نوں حکم انت پہ شما، اے اہل ایمان، یا ایھا الذین آمنوا، او ایمان واہنداں، لا تدخلوا بیوت النبی، رسول لوگاں مہ پترے، رسول لوگاں وقت و ناوقت مہ رویت۔ ہاں، ہما وقتی برویت کہ ان یؤذن لکم، شمارا اللہ رسول صلی اللہ علیہ وسلم لوگانی تہا گوزگے اجازت برسی۔ اہم اجازتی الی طعام، پہ دعوتی ورگ و چرگی یا کجام یک ضرورتی، یعنی وقتی کہ شمارا اجازت و حکم رسیت و توار کنگ بوتیت، گڑا بلے، بلے عام طورا پترگیں درآیگیں، اللہ رسول مئے تمام امت پتیں و بی بی مئے ماتاں، مئے مرضی ہر وقت رویں، ہر وقت کائیں، مرضی، بلے آیانا حق کیا؟ آیانا آرام ضرورت ہے۔ آیانا وتی پیما وتی زندگی ء گوازینگ ء تہا راحت ء ضرورت ہیں۔ یعنی ایوکی و تنہائی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ء خدمت ء آیانا یک قسم وشی و اللہ رسول ء خدمتی و اللہ رسول صلی اللہ علیہ وسلم ء فرماناں یک گلے و گوہرے حاصل کنگ ء فرصتے، یہ چیز آیانا ضرورت ہے۔ بغیر اجازت مرویت پہ خوراکی چیزے، او اگر شتت غیر ناظرین اناہ، چمش گوں کاشی و کلنڈا مباں، یا گوں خوراک تیاری مباں، ہاں باریں کوٹت انتش، ہاں باریں گردگ آیا، باریں چونا، ہچ۔ تا توار کنگ نہ بوتگت مرویت۔ فاذا، ولکن اذا دعیتم فادخلوا، وقتی کہ شمارا توار کنگ بو کہ بیائے، گڑا بیائے تو اللہ رسول صلی اللہ علیہ وسلم لوگ تہا بیائے۔ تا چینقدر؟ فاذا طعمتم فانتشروا، وقتی کہ ورگش وارت، فارغ بوتت، گڑا درائے چہ اودا، درائے تو تالان بیت۔ ولا مستأنسین لحدیث، شمارا اے ہم اجازہ نیست کہ دیوان و مجلس بکنے تو گوں رسول صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ باریں چون ہیں، اے چون ہیں، آ چون ہیں، چونکہ عام طورا بیت و عام طورا میں شمے بلوچی، اے خیر اے دورا مردمانا اے نوکیں وسائلاں ہچ چیزے قابل نہ کرتا، پیش دگنا اے چیزانی جاگہ مجلس و دیواناں گپتا۔ دیوان دلی اور ہمیں عادت بلوچ و عرب تہا یک انچیں عادتی کہ اشانے انچو ہور پتاتا کہ گوشی بلوچ عرب انت یا عرب بلوچ انت، کس نہ زانی فرق۔ چیا کہ ان ذلکم کان یؤذی النبی، شما اے رفتار پیغمبران اذیت دنت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم را کہ اذیت دنت، فیستحیی منکم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم را میار بیت اے خبر کہ شما را بگوشی۔ اذیت و بی، بلے اللہ رسول مہربان ہے۔ ہنچو کہ امت خالص ایمان واہندانی عقیدہ انت پہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم کہ مئے جان، مئے زندگی، مئے دل، مئے ہست و نیست اللہ رسول صلی اللہ علیہ وسلم۔ بعینہ ہمے واہگ و تمنا اللہ رسول صلی اللہ علیہ وسلم را پہ وتی امت ہیں۔ یہ منی بچ ہیں، یہ منی دوتگ ہیں، یہ منی کوپگ ہیں۔ بلے پدا یک ادبی، یک اصل قانونی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرام فرمائے وتی بادگیر تہا فاروق اعظم رضی اللہ عنہ کے، صدیق اکبر رضی اللہ عنہ کے اجازت نہ رسی برتر۔ حالانکہ امت چہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ رند شان صدیق اکبر برتری، بغیر اجازت کہ اجازت نہ رس برتری۔ اسلام ءِ اولی انسان، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ ہنچو ہمراہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ سیدنا صدیق اکبر رضی اللہ عنہ ای ساہ ہیں۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ صدیق اکبر رضی اللہ عنہ ای ساہ ہیں۔ ساہ کم ہے۔ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ کہ ہم اجازت نہ رسی۔ باز برا بری بری اجازت رسی۔ سبحان اللہ۔ اللہ رسول میار کن، بلے چیا کہ آرا اے چیز اذیت رسیت، بلے واللہ لا یستحیی من الحق، اللہ را چہ حق بیان کنگا میاری نیست۔ نو اللہ اے وتی حکم نازل فرمائتا، نو راہ ہمیشی، ہمیشی نام آیہ حجاب۔